السلام عليڪم، مان مرسيدي مٽو ارباب هالا. دنيا جي هيء حياتي ڪو رڳو راند رونڊ تماشو آهي. بيشڪ آخرت ئي سدائين رهندڙ گهر آهي. دنيا جي هيء حياتي ڪو رڳو راند رونڊ تماشو آهي. بيشڪ آخرت ئي سدائين رهندڙ گهر آهي. سڀ حمد، تعريفون، احسان الله لاء آهن. سڀ حمد، تعريفون، احسان الله لاء آهن، جيڪو روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. دنيا جي هيء حياتي ڪو رڳو راند روند تماشو آهي. بيشڪ آخرت ئي سدائين رهندڙ گهر آهي. ڀلي سندس ڏنل نعمتن جي ناقدري ڪريو ۽ ڀلي فائدو وٺن. ڀلي سندس ڏنل نعمتن جي ناقدري ڪريو ۽ ڀلي فائدو وٺن، پوء سگهو ئي حقيقت کي ڄاڻندا، الله نيڪي ڪندڙن سان گڏ آهي. دنيا جي هيء حياتي ڪو رڳو راند روند تماشو آهي. بيشڪ آخرت ئي سدائين رهندڙ گهر آهي. دنيا جي ظاهري زندگيء کي ڄاڻن ٿا، اهي آخرت کان بلڪل غافل آهن. دنيا جي ظاهري زندگيء کي ڄاڻن ٿا، اهي آخرت کان بلڪل غافل آهن. گهڻا ماڻهو نٿا ڄاڻن اهو الله جو واعدو آهي، الله پنهنجي واعدي جي خلاف نه ڪندو آهي. دنيا جي هيء حياتي ڪو رڳو راند روند تماشو آهي، بيشڪ آخرت ئي سدائين رهندڙ گهر آهي. يا الله اها ويران زمين اڃا آباد ڪونه ٿي آهي، ان ويران زمين کي آباد ڪر. يا الله اها ويران زمين اڃا تائين آباد ڪونه ٿي آهي، ان ويران زمين کي آباد ڪر. الله کان سواء ڪو معبود ناهي، الله ڄاڻندڙ آهي، الله حڪمت وارو آهي، تواب، بخشڻهار، رحم ڪندڙ آهي. دنيا جي هيء حياتي ڪو رڳو راند روند تماشو آهي، بيشڪ آخرت ئي سدائين رهندڙ گهر آهي. انهيء ڏينهن ايمان وارا به خوش ٿيندا الله جي مدد حاصل ٿيڻ جي ڪري. انهيء ڏينهن ايمان وارا خوش ٿيندا الله جي مدد حاصل ٿيڻ جي ڪري. الله جن کي گهري ٿو مدد ڪري ٿو، الله غالب مهربان آهي. دنيا جي هيء حياتي ڪو رڳو راند روند تماشو آهي، بيشڪ آخرت ئي سدائين رهندڙ گهر آهي. يا الله رب العالمين عاجزيء سان توکي سڏيون ٿا، هن ئي دنيا ۾ مهربان مهربانيون ڪر، ڀلايون ڪر. يا الله رب العالمين عاجزيء سان توکي سڏيون ٿا، هن ئي دنيا ۾ مهربان مهربانيون ڪر، ڀلايون ڪر، دنيا ڀلي ڪر ۽ آخرت ڀلي ڪر، واسطي رحمت العالمين جي تون پنهنجي طرفان رحمت جو مزو چکاء، رحمتون نعمتون عطا فرماء، رحم ڪرم ڪر، الله رحيم ڪريم آهي. دنيا جي هيء حياتي ڪو رڳو راند روند تماشو آهي، بيشڪ آخرت ئي سدائين رهندڙ گهر آهي.